cette initiative du concours du village le plus propre et il y en a baptisé au nom d'Aïssa Rabah. Donc ce que nous avons fait, c'est toujours nous avons mis son hommage à Rabah et le 12 octobre. Donc il y a eu 16 تمتات الدربح الساقين ذا نكمل نكمل الفرح لوماج النيان بويسك القديش يبدا غدا 20 جويلي بويد نبدا غنفق 58 تودرين بلوس 23 ماركات دوفيس دون كادر دو سوبر كونكور سكي في ان توتال دو 81 فيلاج اون ليزا فيزيتي اون 25 جور اون بلان بيريود استيفال افيك دي كونديسيون كليماتيك تري رود مي دربح يكرا اكثر دونك تسقى موت النيان ليفاليواسيون اون سي دوني mais c'est un concours nous connaît la carrière la carrière la carrière qui est très mesurée en charge à dîner les moyens de se faire acteur ou un super acteur qui nous est égal et où qu'il est sur l'idée en connaissant d'herbe à cette أتقيمة رصين إلي بدا وإن شاء الله نسي جدين ونجالا ونكون إن شاء الله سجن نغزك ولا شاغ دور ويلا دور اللي كامارات وما رد نجل فلوبو ووين سحارس يوكيني وسجنا تمزيز التقير يوكيني غدر نونة السفتين أكثر إن شاء الله.